امروز 20 اپریل است و شما برنامه خبری رادیو آزادی را مستقیما تماشا دارید. شعله گلخوجه هستم در کنارتان. سلام. نخست توجه کنید به سرخط موضوع. سربازان رو از قبل کمک گفتند، حالا نوبت به مادران رسید و یا چگونه در نویه واسه مادری نواسکر لط خورد. ایزا نکم خیلی بچه‌ش قبیدگی و دستش ایزا نکم قبیدگی دستش همون گلک آن خیلی قاعده دستن. همین موشش قبیدگی هم مهاجران و هم سرمایه‌گذاران بزرگ روس متوقف کردن کار ساختمان‌ها را در روسیه تصمیم خطا می‌دانند. نه تنها شهروندان بلکه شتر و پلنگ هم منتظر بازگشت به وطنند. در دوشنبه مردم به هنرمندان درمانده روس کمک می‌کنند. تشکر به دیرکتور سیرکی دولتی تاجیکستان که ما را نگاهبین می‌کند. وزارت فرهنگ به ما مهمانخانه رایگان داده است. دیروز مردم دوشنبه برای جانوران ما غذای زیادی آوردند. از آنها خیلی منت دارم. اما شروع میکنم از یک خبر دیگر. در جریان تیراندازی های یک مرد مسلح در ولایت نواسکوتی کانادا حداقل 16 نفر کشته شدند. این خونین ترین حمله مسلحانه از سال 1989 به این طرف در کانادا می باشد. در این حمله یک کارمند پلیس نیز کشته شده است. پلیس میگوید که فرد حمله‌ور لباس پلیس به تن داشت و حتی ماشین خود را نیز به شکل ماشین پلیس رنگ کرده بود. یک مقام بلندپایه پلیس کانادا روز 19 اپریل به خبرگزاری های این کشور گفته است که گابریل وورتمن 51 ساله در نقطه های مختلف این ولایت 16 نفر را به هلاکت رساند. به قول مقامات فردی گمانبر نیز کشته شده است. در نویه واسه مادر یک نفر سرباز به دادستانی حربی شکایت برده است. هفته گذشته پسر این ساکن دهه غلوتی را کارمندان کمیساریات حربی زورند به ارتش بردند و در این بین خود این زن همراه دیگر فرزندانش به قول شتم و موش خوردند. به همین ترتیب حالا نفر سرباز در قسم حربی و مادرش در بستر بیماری است. تفصیلات را در گزارش محمود جان رحمتزاده تماشا میکنیم. اینجا جای ضربه خوردگی یعنی این تشخیص طبی گلدسته زلفقارова ساکن دهه غلوتی ناحیه واسه است. وی میگوید 11 اپریل کارمندان کمیساریات حربی ناگهان به خانه‌اش در آمده به او و پسرش در افتادند. از ضربه های خورده‌اش 5 روز باز روی جایگاه بستر است. برن دروازه برآورده است که اوس دخترم مرا قپیدن ایسا. اوس دخترم ای مکتب اومد. دخترم خچا بولشتا پرت. بچه‌م اوس دوید اومد بچه‌م سیپی یگای. دویده اومد یک همه کشتن گفت جور گفت پایت چه قپید پایت چه قپید که شترش زدن غلطید شتر دیم شوچ کرد که خود ماما بولش دا پرسون که شترش مادر رسید گفتم بچه ما کشته نکنین. کامل جان خوجایوی 20 ساله رو به کمیساریات حربی برده اند. پیوندانش میگویند کامل جان بیماری کهنه داشت و هر سال در موسم بهار خروج میکرد. زلفقارova بعد لط و کوبش از تشخیص گذشت. این خانواده به دادستان حربی نسبت کارمندان مقامات برای لط و کوب شکایت کرده اند. از دادستان حربی هم به رادیو آزادی تصدیق کردند که عریضه زلفقارova را گرفته اند و بررسی میکنند. اما جزئیات بیشتر ندادند. تشخیص طبی نشان داده است که قفس سینه گلدسته زلفقارova ضرب خورده است. همدیهگانی که شاهد سرباز شکار شدن کامل جان بودند میگویند از آن روز حادثه تا حال به خود نآمده اند. دروازه برآوردنش ایزا نکم خیلی بچه‌ش قبیدگی و دستش ایزا نکم قبیدگی دستش همون گلک آن خیلی قاعده دستن. همین موشش قبیدگی خیلی کشتن ایرا برآوردن دیگر می‌دید حلقه گلک کد قبیدن ای موشش من خیلی موشش کشته بعد در دستشون یه همسایه در دستش زد که بچه‌م یک شنش گفت آخی اجباراً و با لط و کوب بردن ساکن ناحیه واسه در حال رخ داده است که در این شب و روز از دیگر شهر و ناحیه ها هم چنین موردها رسانه‌ای می شود. همه ساله در تاجیکستان 2 مرتبه جوانان به صف ارتش دعوت می شوند. کارشناسان میگویند شرایط نه آنقدر خوب خدمت حربی و وجود مهترسالاری میان عسکران و نظامیان جوانان را ارتش گریز کرده است. مقامات وجود سرباز شکار را همیشه رد می کند و از گسیل دست جمعانه و اختیاری جوانان به ارتش گزارش می‌دهد. بینندگان عزیز، تا این لحظه برنامه ما درباره کشته شدن 16 نفر در حمله مسلحانه در کانادا و لط خوردن مادر هنگام بازور بردن پسرش به ارتش معلومات دادیم. حالا یک آگاهی پیشنهاد شما می شود و بعد آن برنامه را ادامه خواهیم داد. با ما بمانید.
дирӯз насрониҳои ортодоксию худправослави Русия иди покро ҷашн гирифтанд. Дар паёме ба мардум Владимир Путин гуфт, ҳукумати Русия сирояти коронавирусро таҳти назорати комил қарор додааст. ин дар ҳолест ки танҳо дирӯз дар ин кишвар беш аз 6000 сирояти вируси COVID-19 тасдиқ шуда, шумораи умумии гирифторон ба 43000 нафар наздик шуд. раҳбарони Русия мегӯянд ҷои хавф нест, зеро озмоиши бештар сабаби ташхиси гирифторони коронавирус дар марҳилаҳои ибтидоӣ шудааст. мақомоти Русия охири моҳи март карантинро ҷорӣ намуда дастур доданд, ки мардум дар хона бимонанд ва маоши онҳо ҳифз шавад. вале ҳазорон нафар аз муҳоҷирони корӣ шикоят доранд, ки онҳоро карантин ҳам аз маош ва ҳам аз ҷои хоб маҳрум кард. ҷузъиётро Абдулло Ашуров тақдим мекунад. моликони бархе аз ширкатҳои сохтмонӣ дар Маскав тасмими қатъ кардани сохтмони биноҳоро нодуруст мешуморанд ва мегӯянд дар хобгоҳҳо ҷамъ кардани муҳоҷирони корӣ баръакс хавфи сироят ёфтани вирусро зиёд кардааст. ҳукумати шаҳри Маскав сар аз рӯзи 15 апрел кори сохтмонҳоро дар пойтахти Русия қатъ кард. шаҳрдории Маскав режими гузарномавӣ ва ё пропускро ҷорӣ карда ва кор дар тамоми сохтмонҳо ба ҷуз аз сохтмони шифохонаи вежа барои табобати беморони коронавирусро мутаваққиф кард. дар натиҷа садҳо муҳоҷири кории тоҷик ки аз маҳалли сохтмон ки ҳам ҷои кор ва макони зисташон буд берун андохта шуданд. Араз Оғоларов, яке аз сармоядорони озодитабори Русия ва молики ширкати азими сохтмонии Крокус Сити, дар суҳбат ба телевизиони РБК дар Русия гуфт, тасмими қатъи кори сохтмонҳо дурандешона набуд. 14 нафар мард дар як утоқ зиндагӣ мекунанд. агар онҳо дар маҳалли сохтмон шонси сироят наёфтан доштанд, дар ин ҷо агар як шахси сироят ёфта пайдо шавад, ҳама сироят мешаванд. шонси наҷот нест. яъне дар натиҷа мо як хобгоҳи пур аз 200-300 нафарро хоҳем дошт, ки бояд ба беморхона буд. Оғоларов мегӯяд хобгоҳҳои муҳоҷирон ба як зиндон табдил ёфтанд ва метавонад як сарчашмаи бузурги паҳншавии вирус шаванд. ин сармоядори рус мегӯяд беҳтар буд муҳоҷирони кории сохтмони худро идома диҳанд, чун дар маҳалли сохтмон онҳо метавонанд аз ҳамдигар дуртар бошанд ва эҳтимоли сироят ёфтани вирус аз як нафар ба каси дигар камтар мешавад. қатъ шудани сохтмонҳо дар пойтахти Русия кору зиндагии бе ин ҳам тоқатфарсои муҳоҷирони кориро дучанд сангин кардааст. бо баста шудани сохтмонҳо онҳо ҳам манбаи даромад ва ҳам ҷои зисти худро аз даст доданд. дар як наворе ки муҳоҷирони кории тоҷик ба радиои озодӣ фиристоданд, онҳо сарсонии худро пас аз тасмими шаҳрдории Маскав чунин тасвир мекунанд. карантин шид, нағма кард, ин рӯз на пули опришита гузаронда, на пули ҳичиро наср кардам. бинобар натиҷаҳои тадқиқоти пажӯҳишгарони тоҷик ки масъалаи муҳоҷирати кориро меомӯзанд, 76% муҳоҷирони корӣ дар Русия дар сохтмон банди коранд. аз ин рӯ қатъ шудани кори сохтмонҳо ба даромади муҳоҷирон зарбаи мустақим зад, чун шакли кори аксарияти онҳо корбай аст ва дар сурати идома наёфтани сохтмон маошашон ҳифз намешавад. ба гуфтаи мақомоти Тоҷикистон дар Русия ҳоло 486 000 муҳоҷири кории тоҷик қарор доранд, аммо мақомоти Русия шумораи муҳоҷирони тоҷикро аз 1 миллион нафар бештар мегӯянд. бинобар арзёбии созмонҳои байналмилалии молӣ, даромади ҳар чорумин хонавода дар Тоҷикистон аз ҳисоби муҳоҷирати корӣ аст. барномаро идома медиҳам. дар баробари он ки садҳо муҳоҷири тоҷик ҳафтаҳо боз интизори ташкили парвози махсус аз Русия ба Тоҷикистон ҳастанд. гурӯҳи дигар мехоҳанд аз Душанбе ба Русия бираванд. дар байни онҳо ҳунармандони сирк низ ҳастанд, ки 2 моҳи пеш ба Тоҷикистон омада ба сабаби баста шудани марзҳо натавонистанд берун бираванд. барои Юсуфӣ мавзӯъро идома медиҳад. гурӯҳи ҳунармандон ва ҳайвоноту ҷонварони як сирки хусусии Русия пас аз анҷоми як моҳи ҳунарнамоӣ дар Душанбе бо сабаби бастани марзҳо дар Тоҷикистон банд монданд. ин гурӯҳи ҳунарӣ моҳи феврал вориди Тоҷикистон шуда буд, вале то ҳанӯз пандемияи коронавирус роҳи бозгашташон ба Русияро баста аст. ташаккур ба директори сирки давлатии Тоҷикистон ки моро нигоҳубин мекунад. вазорати фарҳанг ба мо меҳмонхонаи ройгон додааст. дирӯз мардуми Душанбе барои ҷонварони мо ғизои зиёде оварданд. аз онҳо хело миннатдорам. гурӯҳи ҳунарии сирки Русия аз 8 ҳунарманди бузургсол ва 3 кӯдак иборат аст. 20 сар ҳайвони ромшуда низ доранд, ки маъмурияти сирки давлатии Тоҷикистон барои нигаҳдориашон ба таври ройгон ҷой пешниҳод кардааст.
این گروه برای کمک به سفارت روسیه در دوشنبه مراجعت کردند. تنها وعده گرفتند که در صورت پیش آمدن شرایط آنها را به روسیه برمیگردانند. در سفارت روسیه نتوانستند به ما کمکی مالی کنند. ما در مسئله مالیوی مشکل داریم. جهت خوراندن حیوانات سرک برای آنکه برای خوراندن حیوانات با پول زیاد نیاز داریم. متاسفانه پولمان تمام شده ایستاده است. خوشبختانه دیروز مردم دوشنبه برای جانوران غذا آوردند که برای 2 هفته کافی است. تعداد دیگر از شهروندان روسیه که نیز با سبب پاندمیای کرونا ویروس و بسته بودن مرزها در تاجیکستان بند مانده اند، شکایت دارند که سفارت روسیه در دوشنبه به آنها کمک نمی‌کند. در تاجیکستان با وجود آن که مقامات میگویند یگان حالت بیماری کووید 19 ثبت نشده است، ولی برخی از والدین میخواهند که خوانندگان مکاتب در این دوره به تحصیل فاصلوی فرا گرفته شوند. ولی راه اندازی آن به نظر کارشناسان در شرایط تاجیکستان آسان نخواهد بود. چرا؟ از گزارش شعلوی عبدالله میفهمیم. رخشانه هر روز با دل ناخواهم فرزندانش را به درس میفرستد. خبرها درباره افزایش گرفتاری به کرونا ویروس در جهان و سر و صداهای مختلف در داخل او را نگران کرده است. در یک حالت نامعین قرار داریم و از معلومات ها و اخبارهای خارجی که ما گوش میکنیم ما همچون آدمینزاد ما در هراس هستیم. برای همین اگر این فرزندان ما به آموزش دیستانسیونی گذارند به فکر من این خیلی خوب می شود. به اعلام کردن کرانتین برای چی من فکرم را میگویم که این ویروس هست. یعنی این یک چیزی خیلی معلوم نیست که از سرحد گذراندن منع کردن هست یا که در یگان جا محکم کردن هست. این نیست. با وجود تاکیدهای مقامات درباره آشکار نشدن یگان حالت گرفتاری به کرونا ویروس در تاجیکستان، رخشانه و مادران زیادی دیگر پیشنهاد دارند برای احتیاط و حفظ صحتی کودکان درس‌ها طریق فاصلوی صورت گیرند. وزارت معارف و علم درباره اعلان کرانتین هنوز تصمیمی نگرفته است. اما نمایندگان بنیاد اطفال سازمان ملل متحد یا یونیسف در تاجیکستان اخیراً اعلان کردند که در یکجایی با مقامات تاجیک برنامه مخصوص تعلیمی آنلاینی در شرایط کرانتین در کشور را آماده کردند. در حالت بقید گرفتن حالت گرفتاری ما علیه نقشه برنامه تعلیمی برای صنف‌های از 1 تا 11 را آماده کردیم که توسط آنلاین و تلویزیونی راه اندازی خواهد شد. برای این برنامه ما 9 میلیون یورو جدا کردیم. همچنین این برنامه برای منطقه ها هم پیش بینی شده است تا معلمان منتظر دستور دوشنبه نشده بچه ها از تحصیل دور نمانند. مسئولین این سازمان میگویند برنامه تعلیمی آنلاینی در 2 شکل تهیه شده وابسته به وضعیت، یعنی اعلان کرانتینی پوره یا نیمه پوره از آن کاربرد خواهد شد. با توجه به مشکلی دسترسی به اینترنت در تاجیکستان، متخصصان به فراگیر شدن برنامه آنلاینی در شرایط اعلان کرانتین باور ندارند. تا چه اندازه اینفراستراکتور خودی مثلا وزارت معارف خودی یونیسف این چیز اقتدارش میرسد که تا 2 میلیون استفاده برنده یک باره در برنامه کار کنند. بنا به اطلاع رسمی در تاجیکستان نزدیک به 3 میلیون اهالی از اینترنت استفاده میبرند. در کشور نرخ 1 گیگابایت اینترنت به بیش از 20 سومانی برابر است. این مطلب آخری برنامه امروز بود. تشکر از یکایک شما برای همراهی. تا ملاقات نوبتی. بینندگان عزیز، شما میتونید خبرهای تازه را از وبسایت رادیو آزادی چون همیشه بخونید. گزارش روز و جالب در آزادی ویدیو کانال مخصوصی ما در یوتیوب گذاشته میشن. من صبح فردا همه شما را در نوید بامدادی منتظرم. تا برنامه فردا، خدا نگهدارتان.